Assalomu alaykum tamoshabinoni arjuman. Инласа шумо имкон доред вобаста ба ҳодисаҳои ҷиноятӣ, қонуншиканиҳои дар қаламрави кишвар содир шуда, ҳамчунин фаъолияти милитсияи кишвар дар самти таъмини тартиботи ҷамъиятӣ ва мубориза бар зидди ҷиноятгарӣ тавассути нашри навбатии барномаи ахбори вазорати корҳои дохилӣ маълумот гиред. Бо шумо ҳастам Рухсор Таваллузода. Дар прокуратураи ноҳияи Шоҳмансур нисбати як нафар масъули корхона барои азони худкунии маблағҳои ҳангуфт тибқи талаботи модда 245 кодекси ҷинояти Ҷумҳурии Тоҷикистон парвандаи ҷиноятӣ боз карда шудааст. Гумонбаршуда барои ба роҳгумӣ бурдани тафтишот ба телефони боварии вазири корҳои дохилӣ занг зада, хабари бар дурӯғ оиди содир гардани ҷинояти дуздӣ расонидааст. Тафсилоти бештар дар гузашти Сироҷиддини Шакурӣ. از جانبی کارمندان شعبه وزارت کارهای داخلی یک در ناحیه شاهمنصور شهروند رجبوف نسیم جان غفاروویچ سنه تولدش 1992 استقامت کننده شهر دوشنبه کوچه خوجنبیای بالا همچون گمانبر در صدیر نمودن جنایت ازانی خودکنی دستگیر کرده شد. زمین پیشبرد کارهای سنجشی معین گردید که نامبرده هنگامی در وظیفه نماینده فروش جمعیت داروی مسئولیتش محدود اوریون فارم فعالیت نمودن از ماه یول سال 2022 تا ماه ینوار سال 2023 مرحله به مرحله از داروخانه ها در عموم 154600 سومانی را جمع آوری نموده به خزینه کارخانه مذکور وارد نکرده این مقدار مبلغ ها را به منفعت شخصی اش صرف نموده است. هنگامی سنجش یک مقداری مبلغ های از آن خود کرده شده همچون دلیل شایی دریافت و مصادره گردیده قسمان ضرری به صاحب ملک رسانیده شده برقرار گردیدند. مقصد اساسی این بود که کارمندان میلیسا را به گمروهی بردن با جستجوی شخصی نامعلوم بردن بود. بخمونده مبلغی که 115000 تشکیل می نمود در قرابلو در مغزه شون سهر بودا پینهان نموده بودم. مقصد اساسی و بعدی بر گمروه بردن کارمندان میلیسیا هنگامی اگر که نیفتن دوست من پولها را به суда шахсиям мегирифтам. Айни замон нисбати гумонбаршаванда Раҷабов Насимҷон тибқи талаботи моддаи 245 кодекси ҷинояти Ҷумҳурии Тоҷикистон парвандаи ҷинояти оғоз карда шуда мавриди тафтишоти пешакӣ қарор дорад. Ноҷирони минтақавии милиция дар шаҳри Кунибодом дар натиҷаи корбарӣ бо афроди бо ҷурми содир намудаи ҷиноят дар ҷустуҷӯ қарор дошта. Бахусус гумроҳзадагон пайравони гурӯҳу раҳияҳои фаъолияташон дар Тоҷикистон ғайриқонӣ давоми соли равон ду нафар ҷустуҷӯшавандаро, ки берун аз ҳудуди кишвар қарор доштанд, ба ҳаёти осоишта баргардониданд. Шаҳрванд Маҳмадов Диловар Давронҷонович, соли таваллудаш 1997, истиқоматкунандаи ҷамоати деҳоти Пулотони шаҳри Кунибодом, ки барои содир намудани ҷиноятӣ дар моддаи 307 иловаи 3-и кодекси ҷиноятии пешбинишуда ташкили фаъолияти ташкилоти экстремистӣ моҳи августи соли 2022 нисбаташ парвандаи ҷиноятӣ оғозгарӣ дар расман дар ҷустуҷӯ қарор дошт, дар натиҷаи чунин корбарӣ хатои худро дарк бо тартиби муқаррар намудаи қонунгузорӣ, аз ҷумла татбиқи банди эзоҳи моддаи 307 иловаи 3-и кодекси ҷиноятӣ аз ҷавобгарӣ озод гардид. Далелҳои дар парвандаи ҷиноятӣ ҷамъоварӣ гардида шаҳодат медиҳанд, ки ҳангоми қарор доштан дар муҳоҷирати меҳнатӣ гумонбаршуда Маҳмадов тавассути шабакаҳои иҷтимоӣ ба доми мубаллиғони ифроти афтода фикру ақидаи онҳоро ҷонибдорӣ ва ба бадномкунии мақомотҳои давлатии Тоҷикистон машғул шудааст. Чунин кирдори ҷиноятӣ боис мешавад, ки нисбати Диловар Маҳмадов моҳи августи соли 2022 дар ғайбаш парвандаи ҷиноятӣ оғоз карда шавад. Дарки хатогӣ имкон фароҳам овард, ки ному насаби сокини шаҳри Кунибодом аз рӯи хатти ҷинояткорони ҷустуҷӯшаванда бардошта шавад. Акнун шароите фароҳам гардид, ки номбурда корномаи зиндагиро аз саҳифаи нав, ки ҳаёти осоишта ном дорад, оғоз намояд. Кормандони шуъбаи вазорати корҳои дохилӣ дар ноҳияи Исмоили Сомонӣ аризаи ҷавонзани сокини шаҳри Душанберо қабул намуда, тамаҷҷӯеро ошкор намуданд, ки агар пеши роҳи нафари тамаккор гирифта намешуд, ба шаъну шараф ва обрӯи номуси муроҷиаткунанда доғ меовард. Оиди ин кирдорҳои нанговари боздошт гардида гузориши навбатӣ таҳия гардидааст. Гарчанде шабакаҳои иҷтимоӣ барои муошират бо наздикон василаи хуб аст, вале баъзе аз нафарони манфиатҷӯ ва фурсатталаб
آن را با مقصد و هدفهای غرضناک خود استفاده میبرند. با هر راه و وسیله به باوری شهروندان درآمده، مین بعد برای پهن نکردن معلومات‌های بی‌عبروکننده مبلغ طلب میکنند. متاسفانه وقتای اخیر با چنین شکل صادرشوی جنایت‌های گوناگون به قید گرفته شده، شهروندان بارها آگاه کرده شدند که هنگام استفاده برای شبکه‌های اجتماعی هوشیاری را از دست ندهند. از جانب کارمندان شعبه وزارت کارهای داخلی در نواحی اسماعیل سومانی، در نتیجه پیشبرد یک قطار چورابینهای اپراتیوی جستجویی، همچون گمانبر در صادر نمودن جنایت تمجعی، شهروند نظرف خال محمد حکمت اللهویچ سال تولدش 2000 استقامت کننده شهر دوشنبه دستگیر کرده شد. ضمن پیشبرد کارهای تفتیشاتی معین کرده شد که نامبرده توسط شبکه‌های اجتماعی با یک نفر جوان دختر شناسایی پیدا نموده، رسم‌های محرمانه او را برای مین بعد به منفعت خود استفاده بردند، دسترس و در تلفن موبایلی‌اش محفوظ نگاه داشته است. گمانبر شونده نظرف خال محمد مین بعد به تهدید و ارعاب یعنی شانتاج جوان دختر گذشته، از او بر عوض در شبکه‌های اجتماعی پهن نکردن رسم‌های بی‌عبروکننده مبلغ طلب کرده است. از جمله مراتبه اول 4500 سومانی گرفته، وعده نموده است که همه رسم‌های او را از تلفن موبایلی خود پاک می‌کند، اما بعد چند روز باز دوباره به مبلغ 4000 سومانی دیگر طلب کرده است. من زنگ زدم اون را گفتم که بعد مقدار 10000 سومانی به من پول بده، اگر نتی من تو را در سایت‌های بشرمی اینستاگرام، واتساپ، فیسبوک میپارتویم. اون زورا کرد که من اوقدر پول ندارم و مقدار 4500 سومان آورد در دست من داد. من به خودم صرف کردم، بعد از چند قفس با من طلب کردم برای صورتاش چرز تلفن، گفتم که با من باری دیگه پول ته به مقدار 4000 سومان. این زمان نسبتی گمبر شونده نظرف خال محمد طبق طلبات ماده 250 کدکس جنایتی جمهوری تاجیکستان پرونده جنایتی آغاز کرده شده، او در حبس پیشکی قرار دارد. ناظران بازرسی دولتی افتنبیلی در شهر اسفره قلبکی بودن شهادتنامه رانندگی شهروند عباس حسنوف را معین کردند. این ساکن ناحیه دوشتیج که 7 سال پیش حجت حقوق دهنده ساخته کاری شده را به دست آورده بود، عاقبت کردارش آغاز پرونده جنایتی میباشد. گزارش نوبتی در این خصوص. حیات شخصی شعبچه بازرسی دولتی اتومبیلی شعبه یک وزارت کارهای داخلی در شهر اسفره ضمن خدمتبری و نظارت از بالای اشتراکچیان حرکت راه اداره واسطه نقلیات با شهادتنامه قلبکی را آشکار نمودند. راننده حسنوف عباس شکریموویچ سال تولدش 1996 استخدامت کننده جماعت دهات وحدت ناحیه دوشتیج واسطه نقلات تمغه میتسوبیسی را اداره میکرد و برای قاعده ویرانکنی بازداشت گردیده، در جریان سنجش حجت های حقوق دهنده ناظر بازرسی علامت و نشانه های قلبکی داشتن شهادتنامه را مشاهده نمود. خلاصه تشخیص کریمینالیستی درستی تخمین ناظر بازرسی را تصدیق کرد. شهادتنامه رانندگی به شهروند عباس حسنوف تعلق داشته با درجه ب برای اداره نقلیات سبوکراف بر علاق قلبکی بوده، 15 مارت سال 2016 با راه ساختکاری تهیه شده است. هرچند راننده عباس حسنوف دوام 7 سال شهادتنامه قلبکی را در اختیار داشت، آشکار شدن کردار غیر قانونی ساختکاری حجت حقوق دهنده او را جوابگر نمود، زیرا با کردار خود طلبات معیارهای در ماده 340 کدکس جنایتی جمهوری تاجیکستان مقرر شده را ویران و در اساس همین ماده نسبتش پرونده جنایتی آغاز گردید. همین خیل برابر یک شخص و نامش صاحب 30000 روبل پول دادم. همه چی من با سخت همین که یکون که افتاد را همین که چی اشتراک کردگی نیستم. یکو مؤسسه روننده تایورکنی تحصیل نکرده اید. بعد همون شهادتنامه رانندگی ساختگی کتی شما موشین اداره کرده گشته اید. شهادتنامه رانندگی از حجت های حقوق دهنده محسوب میوبد که برای بدست آوردن آن شخصی حواسی رانندگی داشته، بعد گذشتن از مرحله تعلیمی با سپریدن امتحان نظریوی قاعده های حرکت در راه و گذشتن از سنجشی عملی قابلیت رانندگی شهادتنامه را صاحب می شود. در شرایط امروز دلخواه نفری ارزوی رانندگی داشته می تواند با روی قانونی شهادتنامه رانندگی به دست آورد. تجربه حیاتی برهو اثبات کرده است که اقدام غیر قانونی عمر کوتاه دارد، به مثل حادثه جنایتی مذکور. تا
طبیعت و محیط زیست همیشه با محافظت و تازه نگاه داشتن هر گونه پرتوها نیاز دارد. وظیفه هر کدوم ما شهروندان پیش از همه مناسبت های درست با اطراف تازه و پاکیزه نگاه داشتن فضای اکولوژی کشور است که خود از آن نفس میگیریم. با مقصد پیشگیری و ویرانشوی فضای اکولوژی کارمندان ریاست اکولوژی و سیاحی وزارت کارهای داخلی پیوسته رید و سنجش های مقصدناک دایر می نمایند. هفته روان در حدود پایتخت چنین یک چورابینی سنجشی از جانب کارمندان ریاست مذکور برگزار کرده شد. در نتیجه چورابینی سنجشی دلایل های زیاد قاعده ویرانکنی راندگان واسطه های نقلیات از قبیل با واسطه نقلیات افلاس وارد شهر گردیدن، از جانب رانندگان واسطه های نقلیات بورکش به بالاپوش کشوندن مسئله ساختمانی و دیگر قاعده ویرانکنی ها در این سمت آشکار گردید. حالت های جای داشته حجت گذاری کرده شدند، نسبت رانندگان پروتکل های حقوق ویرانکنی ماموری ترتیب داده شد. روز شنبه هفته سپری شده با تشبث رهبریت وزارت کارهای داخلی جهت تازه آزاده نگاه داشتن حدود پایتخت در مؤسسه دولتی باغ غلبه و نگاه داشت جنگل مقامات اجرایی حکومت دولتی شهر دوشنبه با اشتراک بیش از 1000 نفر کارمندان زیرساختی وزارت شنبگی دایر گردید. گزارش از رفت این چورابینی. کارمندان مقامات کارهای داخلی در برابر اجرای وظیفه‌های خدمتی، اینچنین به کارهای آبادانی و سازندگی، سبز و خرم گرداندن محیط اطراف نیز توجه ظاهر می‌نمایند. با این مقصد روز شنبه هفته گذشته با تشبث رهبریت وزارت کارهای داخلی جهت تازه و آزاده نگاه داشتن حدود پایتخت در مؤسسه دولتی باغ غلبه و نگاه داشت جنگل مقامات اجرایی حکومت دولتی شهر دوشنبه با اشتراک 800 نفر کورسانتان اکادمی وزارت کارهای داخلی و 300 نفر سربازان قشنهای داخلی شنبگی دایر گردید. همزمان در این چورابینی مسئولین ریاست اکولوژی و سیاحی وزارت کارهای داخلی و آموزگاران اکادمی اشتراک نمودند. کورسانتان اکادمی وزارت کارهای داخلی و سربازان خشنهای داخلی در حدود باغ غلبه با تازه کردن روبچین و بیرون کردن پرتوها از راهروها، میدانها و تل و تپه ها گرد اطراف درخزارها طبق تقسیمات ماموریت باغ غلبه در همبستگی با کارمندان ریاست اکولوژی و سیاحی وزارت کارهای داخلی در تازه و پاکیزه کردن این گوشه دیار سهم ارزنده خود را گذاشتند. از بین بردن هر گونه موادهای غیر، حسن باغ را باز هم رنگین تر ساخته برای هر یک بیننده و تشریف آورنده خوشایند گردید. اینچنین کارمندان مقامات کارهای داخلی و سربازان در حدود باغ غلبه درختان سایه افکن شینانیده بیخ درختان را نرم نمودند. کارمندان ریاست اکولوژی و سیاحی وزارت کارهای داخلی با مسئولین باغ صحبت دایر نموده جهت تازه و آزاده نگاه داشتن حدود باغ که فضای اکولوژی پایتخت از آن وابسته است کارهای فرماندهی راه اندازی کردند. علاوه بر این، کارمندان این نهاد وزارت کارهای داخلی با مقصد تأمین فضای تازه و آلوده شوی آن با هر گونه پرتوها در محله گیپرزم ناحیه سینا با مسئولین خواجگی منزلی کامونالی این ناحیه و در خوابگاه های فابریکه ریسندگی شهر دوشنبه با مسئولین صحبت و واخری ها دایر نمودند و برای کم توجهی نسبتش مواد ضروری ترتیب دادند. در اساس دستور حکومت جمهوری تاجیکستان از حساب نمایندگان سرایوست خدمات دولتی آتش نشانی وزارت کارهای داخلی جهت صرف کرونا استفاده نمودن قوای برق از جانب شهروندان چورابینی های فرماندهی و ریز و سنجش های مقصدناک دایر کرده شده استفاده است. نوبس از تاکید و کارهای فرماندهی هنوز هستند نفرانی که قوای برق را غیر مقصدناک و اسراف کرونا مصرف می نمایند. در نتیجه برگزار گردن سنجش مقصدناک هفته روان با اشتراک بخش آتش نشانی ناحیه یوان در حدود ناحیه مذکور دایر گردید، یک قطار قاعده ویرانکنی ها در این سمت آشکار کرده شد. از جمله در محله های عبدالرحمن جامی و جماعت دهات حسن حسینوف استفاده غیر قانونی نیروی برق از جانب شهروندان به قید گرفته شد. در رفت سنجش معلوم گردید که 10 نفر شهروندان پورا با راه غیر قانونی از نیروی برق فراوان استفاده می بردند که با این عمل خش به اقتصادیات دولت ضرر گران وارد نمودند. همزمان کارمندان بخش آتش نشانی ناحیه یوان ضمن کارهای سنجشی معلوم نمودند که کارمندان شبکه های فروش برق ناحیه با آنها شرطنامه های شفاهی بسته مبلغ های آنها را گرفته و پنهان کاری میکردند که این از بی مسئولیتی رهبریت فروش شبکه های برق ناحیه درک میدهد.
جای آنی که مسئولین شبکه فروش برقی نوحیه در منزل های ساکنان حسابکنک های برقی وصل کنند برعکس به بودجه دولت ضرر رسانیدند. از جانب کارمندان بخش آتش نشانی اوید این حالت ها سند ترتیب داده شده برای رفع کمبودی های جای داشته چوراندیشی کرده شد. همزمان در منزل های استقامتی در این محله ها موجود بوده عادی ترین قاعده های به خطری از سوخت و ریا نگردیده نخیل های برق طور پیوست کرده شده است که هر لحظه می تواند به حادثه های سوخت آورده رساند. با پیشنهاد مطلب مذکور از تمام شهروندان خواهش کرده می شود که برق را صرف کارانه استفاده نموده مسئولیت بلند شهروندی خویش را نشان دهند. بینندگان گرامی، رسمی نفران را که حالا در نوار می بینید به سبب های نامعلوم به درگشتند در جستجوی قرار دارند. اگر نسبت تقدیر آنها معلومات داشته باشد به رقم های در نوار بوده زنگ زنید. عزیزه حیتوا سال تولدش 2005 استخدامت کننده شهر تورسونزوده نام برده از 17 فوریه سال 2023 به سمت نامعلوم رفته غیب زده است. سردار خدایبردی سال تولدش 1995 استخدامت کننده شهر تورسونزوده نام برده از 25 فوریه سال 2023 از خانه برآمده بدرک گشته است. فرقت دولتشاه سال تولدش 2006 استقامت کننده ناحیه نورآباد نامبرده یک ماه می شود که بدرک است. اینجا رسیدیم به انتهای برنامه. روزگار پرسعادت وقت دسترس ماست که به قانون ارج گذاریم و زندگیمون مستقیما از رعایت معیارهای قانون سرچشمه می گیرد. تا برنامه های آینده خیر.